اصحابن کي گهٽ وڌ ڳالهائي، اهو اصحابن کي نه ٿو ڳالهائي، اهو خود خدا جي ذات تي اعتراض ٿو ڪري. حبيب ٿا فرمائن، فمن سبهم فعليه لعنة الله والملائڪة والناس اجمعين، منهنجي ڪنهن به صحابي کي جيڪو گار ڏئي ان تي الله جي لعنت آ، سڀني انسانن جي لعنت آ، ان تي ملائڪن جي لعنت آ، جيڪو منهنجي اصحابي کي گهٽ وڌ ڳالهائي. برحق سائين برحق. موالي توکي ڪنهن اختيار ڏنو آ اعتراض ڪرڻ جو؟ توکي ڪنهن اعتراض ٿيو اختيار ڏنو آ؟ منهنجي نبي جي صحابن کي گهٽ وڌ ڳالهائڻ وارا ڳالهائين ٿو ته ٻڌي ڇڏ. ميهڙ سڄي ڪن کولي ٻڌي. ميهڙ جا در و ديوار شاهد ٿين. ميهڙ جي مسجدن جا منارا شاهد هجن. ميهڙ جا عوام، خواص سڀ شاهد هجو. مديني واري مير فرمايو، جيڪو منهنجي اصحابي کي ٿو ڳالهائي، لا يقبل منه يوم القيامة صرف ولا عدل، قيامت جي ڏهاڙي نه ان جو فرض قبول پوندو نه ان جو نفل قبول پوندو، وري ساري زندگي عبادت ڪري، ظهرين پڙهي، مغربين پڙهي، سڄي زندگي سجدا ڪري، پر هڪڙو به سجدو قبول نه پوندس، جي ابوبڪر کي ٿو ڳالهائي، جي عمر کي ٿو ڳالهائي، جي عثمان ذوالنورين کي ٿو.